أبتحتي لسلس مريت حنتن إشتو زرقي أو وشت قرفيت بسلام تحبيان ترفيان تنبر نيرا أبزريا بزحات كالوس زرقون انتاي فتور كم زلو كيفلتو دك إسوم نيرا شعو حدا معلتي سألم دبنا أو سماي تأكيو زناب كزنب جمره اتماي نمريت أطللو ننفس وكف بوتا دما بچكان رسحاتن ملو قاس بقاس كل زرقي كبسبس جمره اتم زرقتي ببحد سئلهم كما تجمروا اتان اشتي زرقون رقفان دخيمانيا نيرا ننبسا كتبتاتن تسمع كمزين تسانيحي كمتم كالو زرقت خوينك موتي مودعتاي كبتم كالو تزفلاي كونني كمزك تقف ايدلن كنبر يزدلي كابزن لعل كون يزدلي إلى حسبت بز حساب اتازرقي كل حيلة أكبت دفئة تقاليسا أمودعتا دما نتتري الكرفيتا سبرتو اتقانزا زي صور مكواتندر انتنبري أبتاناي مبتاخ موتقن داقماي توليدا كاب مريت حانتن اشتو بقول خوينا وزت حزي تحد اوان كتحلاز فتن ازناب عاركا خوين ايو اتزقبر حمدون حيلي النهوا أصنعوك حزا جمره زنابن حمدن بحبار نوحن دلتن كتكون حقزوا معلتتات حلفه تان اشتو بقول دما نشتو تخل خانت حدا معلتقن نلعلي ناب سماي تميتا بتعم عباي كوينه حزقنا كعباي كإلني عاوزي دويلة موت رايدي كتصبيلا حسبت سأني حدما عاوزي دو كبل أي تولدكن زل ألماويت كخوني توليدا بلد حزون اتاتخلي كتقير مرزت ناي بقولي تغيرت صديامس بصحة تبقولي عنببه جرى أدما عبرحوان كربان تزرقه نهبن سنبلالعين كابرحو بوتاتات إنا نفري مزو نيرو نوح كيس أنحت حدش تزرقي أب كل بوتاتات كبقول جمره نفس وكهم دما منفس نايتا أب حد أوان تسفى مقرات زعبيت زرقي تسكيمم مزو كأنزا قتيما نرسا كتسبر زدفرت حزي بعشحات حدش ملكعت هي وكنت لوتي مودعتا يكونن مجمرتاي هيوت مسك أبركا زرقي ذكر نخعبن بر نخموتاي تقبرن كله كتفاكا زفتن هو بلا نفاس كتلعال زحق زك حيلي سلازي لوتي أي تفرحو يقداس كنوو مهنياتو وتم كرفيتهم زتبرو ترحيهم بيوت استرفو كم تازرؤخنو ودقو تسيخم دما اندقنا عببو كبرات ناز فيديو ترئيز لهم ازازانتا بينهم يتحزو نازم الاختي تبعات تسفان لوتن بحق انزاد اليوم سبات كبتصح نخالو تاكفلو